اسلام عليڪم ناظرين آواز نيوز سان گڏ آئون آهيان سنجها سيد هلنداسين هيڊلائنز طرف. ڪراچي ۾ شارع فيصل تي بلڊرز ۽ نسلا ٽاور جي متاثرن جو سخت احتجاج، نسلا ٽاور کي ڪيرائڻ وارو ڪم روڪڻ جي ڪوشش، نسلا ٽاور ۾ داخل ٿيڻ جي ڪوشش دوران پوليس جي احتجاج ڪندڙن تي لٺبازي، ڳوڙها آڻيندڙ گئس جو استعمال، پوليس جي لٺبازي ۾ آباد جي ڊپٽي چيئرمين سميت ڪيترائي ماڻهو زخمي، پوليس موجب. احتجاج ڪندڙ روڊ بند ڪرڻ جي ڪوشش ڪري رهيا هئا، احتجاج ڪندڙن کي ڇڙوڇڙ ڪرڻ لاء رينجرز ۽ پوليس جي وڏي نفري پهچي وئي. سپريم ڪورٽ ڪمشنر ڪراچي کي هڪ هفتي اندر نسلا ٽاور ڪيرائي رپورٽ پيش ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. سپريم ڪورٽ ڪراچي رجسٽري ۾ نسلا ٽاور بابت ڪيس جي ٻڌڻي ڪمشنر ۽ جماعت اسلامي ڪراچي جو امير حافظ نعيم الرحمان پيش. چيف جسٽس گلزار احمد حافظ نعيم الرحمان تي ڪاوڙ جو اظهار ڪندي چيو آهي ته اوهان کي هن عمارت ۾ ڪهڙي دلچسپي آهي، هتي ڪا سياست نه هلندي. اسلام آباد هاء ڪورٽ اڳوڻي چيف جسٽس ثاقب نثار خلاف بيان ڏيڻ تي مريم نواز ۽ شاهد خاقان عباسي خلاف داخل توهين عدالت جي درخواست رد ڪري ڇڏي. عدالتي فيصلي ۾.